On commence la première vidéo, par exemple, par la population, le mot de la population. Que veut dire une population? Donc, une population en statistique, la population, bien sûr, il y a l'ensemble sur lequel on fait l'étude statistique est un élément de cette population et dit individu, bien sûr. هذا واش معناتها la population. معناتها نديروها في l'étude statistique. Une partie, bien sûr, هذا la population, bien sûr, c'est une étude تقدر تكون en deux. إما تكون quantitatif إما تكون qualitatif. ماشي la population, le caractère plutôt. Donc un caractère في البيوستاتيستيك ينقسم إلى قسمين، إما يكون quantitatif إما يكون qualitatif. D'accord. هنعطو les exemples على quantitatif، هنعطو les exemples على qualitatif. D'accord. Donc quantitatif نعطو des exemples يقدر يكون le poids، الوزن، يقدر يكون le taux de la glycémie، يقدر يكون le nombre de l'enfant، هذو كامل quantitatif. Donc كان نعطي des exemples على qualitatif. Qualitatif la nationalité، نشرحها واش معناتها la nationalité. يقدر يكون le sexe، garçon ou la femme. يقدر يكون تانيك la couleur des yeux. هذو كاع c'est des caractères quantitatifs. caractère qualitatif plutôt. quantitatif حاجة نقدروا نوزنوها، حاجة نقدروا نقيسوها نحسبوها. mais qualitatif ماشي حاجة اللي نقدروا نحسبوها. par exemple la nationalité، par exemple le sexe féminin ou bien masculin، voilà genre ذكر ou أنثى، la couleur des yeux rouge bleu، هذو ماشي حسابات. mais هذا donc الكوانتيتاتيف يتعلق بما هو الحسابات، qualitatif ما يتعلقش بحاجة الحسابات. Donc كي تشوف التمرين par exemple عطاك على لو بوا، دونك effectivement هي quantitative. اذا عطاك على لو تو دو غليسيمين ولا اي حاجه مكتوبه فيها كلمه نومبر دائما quantitative. اما اذا عطاك لا ناسيوناليتي، لو سكس، لا كولور ديز يو، هذو qualitative. كاين دونك هنا في الكاليتاتيف هذا ثاني كاين لو lieu de résidence، كاين aussi la profession. أبار كو هنا في الكونتيتاتيف ينقسم ثاني إلى قسمين. دونك عندك ان كاركتير ينقسم كونتيتاتيف كاليتاتيف. كونتيتاتيف فوالا كونتيتاتيف ينقسم إلى قسمين. وشنو هما هاد القسمين ثاني اللي ينقسم لها؟ كاين كونتيتاتيف ديسكري، كاين كونتيتاتيف كونتينيو. عطيني اكزومبل على ديسكري، عطيني اكزومبل على كونتينيو. اكزومبل على ديسكري عندك لا بوينتور، la pointure des chaussures. شحال تلبس par exemple الصباط. le nombre d'animaux domestiques، le nombre d'animaux par exemple. le nombre de globules rouges، كريات الدم الحمراء blanc par exemple ولا globules rouges كيف blanc ولا rouge. le nombre par exemple le nombre كيف de nucléotides. Donc كيف تعرف بلي كاركتير ديسكري، كيف تعرف كاركتير كونتينيو. دوك نقولوا نعطوا على كونتينيو عندك لاج، عندك لو تو دو كوليسترول، لو تو دو كوليسترول بيان سور. دونك كونتينيو يعطيك جوغ اعداد 5 6 7 ويدوموندي لك دير لهم
في الطابلو ودير لهم ثاني المجالات. اما في الديسكري هذا يعطيك هذاك الطابلو، هذا حاجه الاولى. ثاني وين تصيب كلمه نومبر هو ديسكري، دائما لو نومبر اي حاجه فيها كلمه نومبر هو ديسكري. وثاني في لي تيب دي زيكزارسيس حيعطيهولك جور جدول، ما يعطيكش المجالات هكا، حيعطيك ارقام عاديه دونك 5 6 7 ودونك سي ديسكري. بصح اذا عطاك مجالات من 5 الى 6 باغ اكزومبل هكا مجال 5 ل 6 هذا كونتينيو، بصح ديسكري ما يعطيكش المجالات هكا. ومن بعد في لي زيكزارسيس راح تزيدوا تفهموا اكثر واكثر. ابخي عندك نبداو بالكاركتر باغ اكزومبل كاليتاتيف. هذا حنعطي اكزومبل على كاركتر كاليتاتيف. بيان سور كاركتر كاليتاتيف نبداو نعطو مثال على كاليتاتيف. بيان سور حنبدا بكاليتاتيف. هنا في الكاليتاتيف باغ اكزومبل نعطي مثال لا ريبيتيسيون دو سون اونفون سولون لا كولور دي شوفو. حنشوفو لا كولور دي شوفو لون الشعر. هنا كيف حنديرو؟ حنعطي لي الالوان تاع الشعر اللي حيعطيها لك باغ اكزومبل نوار اللي هو الاكحل، باغ اكزومبل بلون نعطي غير زوج ماشي حنكثر بزاف، حنعطي غير مثالين نوار بلون. هنا ندير لو توتال المجموع. هنا اول شيء حاجه اسمها افكتيف. افكتيف هذا لازم تعرفوا الرمز تاعو هو ان اي. ان اي دونك ليفيكتيف ان اي باغ اكزومبل عطاك لو نوار 25 عطاك لو بلون 30 25 فوالا 25 ولا 30 فوالا عطاهولك 30. ابخي كاينه حاجه اسمها لا فريكونس ريلاتيف. هذه لا فريكونس ريلاتيف واش لازم تعرفوا عليها؟ الرمز تاعها هو اف اي. هي الان اي هذا على التوت على الغون على بوتيت ان. هي ان اي هي الان اي هذا على الان صح. ابخي واش كاين؟ كاين حاجه اسمها لو بورسونتاج. هذا دو مانيير جينيرال بورسونتاج هو الاف اي هذا اللي نصيبوه هنا نضربوه فوا 100. هذا هو البورسونتاج. ابلي عندك ان لونغل هو الان اي هذا فوا 360 على الان. بيان سور الان بيان سور هو اللي مدوهولك هنا، مدولي الان هو 100. دونك هنا واش ندير الاف اي هو ان اي سور 100 دونك هو 25 على 100 اللي هو 0.25. هنا 30 على 100 اللي هو دايما الان هو اللي مدهولك بوتيت ان. 30 على 100 اللي هي 0.3. ومن بعد لو بورسونتاج هو الاف اي فوا 100. اف اي هو 0.25 فوا 100 تعطيني 25. 0.3 فوا 100 يعطيني 30. ابخي عندك لونغل بيان سور هو 360 فوا الان اي فوا 25 على ان اللي هو 100 طيحلك 90 وهنا طيحلك 108. ابخي التوتال تجمع هذا بلس هذا طيحلك التوتال بيان سور. ايضا عندك التمثيل اللي هو لو غراف. نقولوا له لو غراف كوريسبوندون ا دي دياغرام. لو غراف عندك زوج، اما يكون لو دياغرام اون بار اما يكون لو دياغرام en secteur. en bas كيف حيجي نديرو منحنى نديرو فيه اعمده ماشي اعمده منحنيات بيانيه يجو هكا. هذا نقولولو دياغرام en bas. اما لو سيكتور هو en angle تاع الزوايا اللي موالفين نديروهم. نبداو بالحاله الاولى. مقبلات واش قلنا كاين ديسكري كاين كونتينيو. حنبداو بالحاله الاولى اللي هي ديسكري. ابخي نبداو بالكا اللي هو لو كا ديسكري. كاين كا دي كونتينيو كاين كا ديسكري. نبداو بالاول اللي هو ديسكري. نعطي اكزومبل باش بيان تفهموا. بون انا نحب نعطي الدروس تاعي بلي زيكزومبل باسكو بلي زيكزومبل تفهم كون باسكو الرياضيات ماهيش درس تعطيلو درس. من الافضل ديروا لي زيكزومبل. لو نومبر دونفون دو 20 فامي، عدد الاولاد 20 في لا فامي.
واش راح نديرو لا فالور. قالك لا فالور تاع un enfant, la valeur de 2 enfants, la valeur de 3 enfants, la valeur de 4 enfants. هنا لو توتال. عندك ليفيكتيف رمزولو ان اي. ان لازم تكون صغيره. ليفيكتيف كومولي الرمز تاعو ان اي، بصح هنا لو ان كبيره. لي فريكونس ريلاتيف الرمز تاعو بوتيت اف اي. فريكونس ريلاتيف كومولي غراند اف اي. كيف راح نحسبوها؟ لو ان اي بيان سور لو ان اي فوالا لو ان اي ليفيكتيف هو اللي حيمدلك. هنا مدلك كاين 3، هنا 8، هنا 4، هنا 5، هنا لو توتال هو 20. وكنت تبدا تحسب منها ليفيكتيف كيميلي. القانون تاعو تاع ان اي. دونك ان اي الكبيره هذه كيف راح تحسبها؟ بيان سور اول حاجه حتعاود تكتب ليفيكتيف الاول اللي هو 3. ومن بعد واش دير؟ تبدا تجمع اللي هو 3 بلس 8 شحال؟ 11. ابخي 11 بلس 4 طيحلك 15. باري 15 بلس 5 طيحلك 20. التوتال جامي تحسب في ليفيكتيف كوميلي لو توتال اون غون جامي. هنا باش تعرف اسكو ليفيكتيف كوميلي تاعك صحيح لازم طيحلك لو توتال هنايا طيحلك في الخانه الاخرى. ابخي عندك لا فريكونس ريلاتيف اللي هو لو اف اي. لو اف اي هذا كيف راح تحسبه؟ بيان سور اللي هي بيان سور لا فريكونس ريلاتيف اللي هي لو اف اي. اف اي توجور قلنا هي ان اي سور بوتيت ان. هنا بوتيت ان طاهولي 20. دونك ندير بوتيت ان اللي هي 20. لو ان اي بيان سور ها هم لي ان اي. ان اي بيان سور صغير هادو هما. دونك الخانه الاولى 3 سور 20، الخانه الثانيه 8 سور 20، الخانه الثالثه 4 سور 20، الخانه الاخرى 5 على 20. دونك نكتب لي ريزولطا 0.15 0.4 0.2 0.25 بيان سور. وهنا لازم باش نعرف اسكو راني صحيحه في لي فريكونس ريلاتيف لازم كي نجمعهم كاع في التوتال لازم نصيب واحد. اذا ما صدتش واحد تسمى راك غلط. امبوسيبل تصيب قل من واحد، امبوسيبل تصيب اكثر من واحد. في لا فريكونس ريلاتيف كومولي اللي هي اف اي بيان سور واش لازم دير؟ تعاود تكتب الخانه الاولى اللي هي 0.15 تعاود تكتبها كيما كانت. ابخي تعاود تجمع 0.15 بلس 0.4 0.55 0.55 بلس 0.2 اللي هي 0.95. ابخي بيان سور بلس 0.25 لازم طيحلك 1. اذا ما طاحتلكش 1 يسمى راك غلط. وهنا جامي تحسب في الكومولي. في الكومولي توجور ما ديرش لو توتال. اذا درت لو توتال سي فو. جيسبر وصلكم الميساج. ولو غراف دايما في الكا دايما هكا في لي زيكزارسيس لو كا ديسكري دايما لو غراف تاع لو كا ديسكري سي لو دياغرام اون باتون توجور. كيف يجي لو دياغرام هذا اون باتون؟ الله اكبر. اون باتون بيان سور حيجي هكا، حيجي اعمده كيما نقولوا له حنايا. فوالا حيجي اعمده. هذا اسمه لو دياغرام اون باتون. كاينه عفسه ابو ما تحبس لا فيديو بيان سور اللي هو لو بوليغون دي زيفيكتيف. لو بوليغون دي زيفيكتيف هذا تغولي كاع هاد النقاط. شوف توصل كاع هذوك النقاط. هذا نسموه لو بوليغون افيكتيف. دونك يقول لك مثل لي لو بوليغون افيكتيف ما راح دير والو، ماكش راح تخترق هذوك الاعمده هذوك النقاط الاخرين توصلهم بمسطره مشيو بالمسطره ولا بالسياله ولا بالستيلو مش عارفه تسميه. هذا نسموه لو بوليغون